زخمی دے زکا اوخ
على ورشد نسيم سبائي نسیم سبائی ہر زکڑا راش ورش پسن وردم دینے اے باد سبا روڑن خبر دم دینے اے باد سبا روڑن خبر دم دینے یادی کی مزبا کنی دل پر دم دینے سبا روڑ خبر دم دینے سلات سلام میں اوسا کڑا بیا حد فرقت سلات سلام میں اوسا کڑا بیا حد فرقت سلات سلام میں کڑا بیا حد فرقت زخمی میں اندر شپنستر دم دینے اے باد سبا روڑن خبر دم دینے اے باد سبا روڑن خبر دم دینے یا دیگی مز دل پر دم دینے اے باد سبا روڑن خبر دم دینے اے باد سبا روڑن خبر دم دینے یادی کے میں خیستا باب سلام دا مصطفیٰ بابو سلام دا مصطفیٰ زڑکی ملا حرم دا برار پر دم دینے اے باد سبا روڑن خبر دم دینے استا پشان دل پر پیدا پجہان نشو دم جنون دل پر لیلا و زمات یہ گلا او مجنون زگ عشق کوئی ما پشان نشو ازل خین بخت زمان زکار سیوا دے یوسف دا کنار نشو اے دشیدان سبت دیار حسن تکی گی او وارد زکر سوار سما پا بیان نشو اے اچھ پزڑ کے نخار ستا دا کسی ماچو اے ازڑ مائل زمان پا بلکل ستا نشو دا محمد امین نحلا گلمن شاہ
مختصا ولم يزد ماريا ولا طلب نور توفيق راغو ادا سے بھی نہ سی بار تو جو شمار مر جڑے گئے ماشاءاللہ سبحان اللہ ماشاءاللہ وے لو باندے اور تو اجر سورہ ملاوی کے پیو سبحان اللہ تم رہٹ ہو نہ اللہ تعالی پ جنت کیوں کری چہ داغی رسول اللہ نے سل کالا تیز رفتار اسمر نہ ہوئی داغی سور نہ ختمی اب یام شمانی بار بار اعظم بار بار ہو جا فضا جامع کے دا حدیث ہے تم مخ اعتبار کر رہا نو تم رغلی بنے کہ نہ رمضان سو پر اور ما تو بھی سے بیماریاں مال بتا سو لگا دما کر ہاں الحمدللہ تحدیث بن نعمت چلا حرمینو سفر الحمدللہ بار بار شویدیم ددین اتون دا برکات شویدی الحمدللہ نتاسو مائی دما الحمدللہ تاسو بار دما پڑھا کسا تنگ دستیانی شرنو تنگ نظریم تاسو ما سر روائی چی اللہ تعالی مدرس یوزے سفر نسیب کی اللہ تا سکرانا ندر ٹھیک دا یوزے ما سر روائی یا دیگی میں زیبا خبول دل بر دا مدینی اے بعد سبا روڑا من خبر دا مدینی ما سر محبت سر بوائی یا دیگی میں زیبا خبول دل بر دا مدینی اے بعد سبا روڑا خبر دا مدینی اے بعد سبا خبر دم دینے بیا باپ جبرائیل کچھ ولار لاس پسلام بار دی کی 29 77 والے اگاڑے ولالے عرضے بن کرے
اغیر درخواست دې مجمع نه فاصله او غزګاله سیټ تکلیف ورش محمد امین خاتم کدا پادر د مدینے اے باد سبا روڑل خبر د مدینے اے باد سبا روڑل خبر د مدینے اے اہل لانن دی پزڑ ہر سمی لکھ دی دین خپل بازار
مدینہ کے سو لے دلے دے اور مخا مخ
د سلامونو په قطار شوم د سلامونو په قطار شوم ور مخه مخنجه تو بنګار شوم د سلامونو په قطار شوم د سلامونو په قطار شوم درود سلام دې روزي سره مدین کی سولی دلی دی حیرانن دی پزڑ ہر سمی لکھنی دی ماچ مدین کی سولی دلی دی ماچ مدین کی سولی دلی دی ماچ مدین کی سولی دلی دی اینم برو خان گڑی والا دیکھا مو شبان چھے بلند ستار بندی دا یا دا حفظ یا دا ناظرے او دا خکل پٹکی والی دی بی تو دا دی والدین و تو دا دی سرپر اسلام و تا یو سو کڑے مبارکی پیش کوم انشاءاللہ بے با پدا اتفاق کوم او دا دی استازان و تا ہم تو پا کم شیر او کڑے پو ایگ ہری او شیر دا دے قابل دیتی تا سمان دا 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 راکے والا قلع توفیق دار کو ٹھیک دا انشاءاللہ اے انم برو خان کڑی والا پتو جہان دکلی داچ دستار فضیلت تڑی زوانان دکلی داچ دستار فضیلت تڑی زوانان دکلی نم برو خان کڑی والا پتو جہان دکلی اے انم برو خان کڑی والا پتو جہان دکلی داچ دستار فضیلت تڑی زوانان دکلی داچ دستار فضیلت تڑی زوانان دکلی چند قرآن خدمت کوی پتی ظلمو میں سلا دتاری پوڑ دی مشرانو کشران دکلی داچ دستار فضیلت تڑی زوانان دکلی اللہ بوائی ہر حافظ دا چی عزت و اخلاق اے اللہ بوائی ہر حافظ دا چی عزت و اخلاق ستا سفارش مات منظور دے اجازت و اخلاق اے ستا سفارش مات منظور دے اجازت و اخلاق دلس کسانو ٹکٹنا جنت واخلا دلس کسانو ٹکٹنا اید جنت واخلا سکن را وللس کس خپل خپلوان دکلی سکن را وللس کس خپل خپلوان دکلی داچ دستار فضیلت تڑی زوانان دکلی اللہ
نمبر و خانکی واللہ پتو جہان
دستاری فضیلت دڑ زوانان دکلی داچ دستاری فضیلت دڑ زوانان دکلی درود شریف شوق و محبت سروائے اللہ علیہ وسلم محترمہ تبھی جتبا یہ رتوانی دین آباد پر نشست کے کہ میں بس دے ٹھیک اس کار کی سنا سر الحمدللہ اور میرے گزارا اوپر الحمد للہ نو تو بخر ہتھواری ختم کن رخصت پوار مت سفر دے پتہ کہ بھائی اتفاق کو ان شاء اللہ ٹھیک دے ان شاء اللہ اور دکم خوین دو جنم بخاری شریف ختم نے دی اور اسے نے گرا ان کی جزوانان تے نظم ہوئے یا منتر سے مبارکی ہوئے اور آ خوین دو تو دا بھی جکم سر پرستان دی ابھی تو ہم مبارکی پیش کو اور دائی و نصیحت ہم دے دا زنے میں لگیا دا مولانا صاحب لگیا دی دا دی سر دا مدرسی جو سمرا استاذان دی دا غفل شاگردانو تا دا طالباتو تا اخیری اور سبق ورکی سنگا چا دا بخاری شریف دا اخیری حدیث مبارک ختم دے و دا قرنگی دا نصیحت دا دی دا طرف پیش کو سر نو دا دا سے اگڑے لے کہ مولانا صاحب جب اخبر لگیا دی دا اخبر طالباتو تا یا نصیحت ورکی یہ سبق ور گئی کہ اس مستاز کو معاشرہ کے سے کردار بھی تاسو نے بدا چمکا وڑ نور زرانا سبق اخلی تاسو دا بگوری نو تاسو نے با آگی یو سبق حاصلی مستاز کردار پا معاشرہ کسی بھی یو یو شیر دا اوریدو دے او پا دے دا عمل کن ضرورت دے دا غفیندو دا مبارکی وی بیا با انشاءاللہ دا خپل علماء دیوبند انشاءاللہ ترانا پیش کو بیا بروسا دا خرم ٹک دے انشاءاللہ تاسو کے سوک سو دیوبند دیان دیگا نازو چد کے ایہی اسا درد پسر کی گی دا پردی بخیال ساتے اے خیاندو دا عزت دا مدرسی بخیال ساتے اے خیاندو دا عزت دا مدرسی بخیال ساتے سا درد پسر کی گی دا پردی عزت دا مدرسی بخیال ساتے اے خیان تو پدی پویشے دا دن سپین جامدا اے اتور داخ پہ بدلگی گی دا خبر آخ کردا تور داخ پہ بدلگی گی دا سادہ بدبور کبھی دبور دی بغیر ساتھ
مدرسی با خیال ساتھ او دعوت با چنمیتی خلق پریدی ٹول بیدان دو دغم خاتے نہ ختم کرے ناکار رسومات دغم خاتے نہ ختم کرے ناکار رسومات اصلاح دا ملہم دا عقیدی بخیا ساتے اے خیان دو دو عزت دا مدرسی بخیا ساتے او داستا سو نیک نامی دا استازانو نیک نامی دا اے داستا سو بدنامی دا استازانو بدنامی دا داستا سو بدنامی دا استازانو بدنامی دا سبب دنیک نامیشے سبب دنیک نامیشے نیک نامی بغیا ساتے اے خیان دو دا عزت دا مدرسی بخیال ساتھ اے خیان دو چی پرینگ دیکھ پل مذہب دا حنفیت اے امدام کوے پخور نبا نظر دا دیو بندیت مدام کرے فخر نہ پا نظر دیو بندیت ہمدا زمن کا پدا ہمدا زمن کا پدا تکابی بخیا ساتے اے خیان دو دو عزت دم درسی بخیا ساتے او دعوائی جگر خورچے علاقہ کی اے دعوائی جگر خونچے علاقہ کی نمونش اخلاق او آمان کی اسوہ حسن شے اخلاق او آمان کی اسوہ حسن شے رہ پری شید دنوں رہ بری شید دن دا قافلی بخیا ساتے اے خیان دو دا عزت دا مدرسی بخیا ساتے اے خیان دو دا عزت دا مدرسی بخیا ساتے سادر دا پسر کی گی سادر دا پسر کی گی دا پردی بخیا ساتے اے خیان دو دا عزت دا مدرسی بخیال ساتے اے ادا وسیعت زمان پتا سو لازمی اولی کے خاص پتن دیرات عمل کرو دیرات عمل کرو شوق و محبت کرو ازی پنوں بدے بندیاں نے جوڑی گو ہاں پا عمل سرا پا کردار سرا پا ثابتو چنگا علماء دیوبند افکارو ترجمانی ہو انشاءاللہ شوق و محبت سرا ما سرا وائی خاص پا تندیرات عمل کرو ایسا سو یہاں پا پوس کن دا چاچا دا علماء سرا محبت دیتا زلن ہوا ایک اپا میں لگا ہوئی نارا شبی اللہ اکبر سر پا کپ سر بلن دیوبند دیوبند صرف جماعت کی محبت تے کرے جماعت نہ باہر ہو دا مجھے دیکھنے دزلہ نہ ہوئے اور چرا چاہتا ہوا لما سر محبت تے خیر تجربہ ہو کے داغی بچی پہ انشاءاللہ لے کانی دا چھے مخی کم بچی ناس دیدہ کور تا مجھے آنو بچی نہیں ٹھیک لگا دا ہم زمین دا آب و خان کو
ددی معاشرے کے پات کی دن کے خلق دادا غی اولاد دیں ہو آگی دے خیر دیدان سرا سو چکی رما خبر میں انشاءاللہ غلط دنے بھی دی بٹی دا علماء سر محبت ساتھی انہوں نے اللہ تعالیٰ نخبر بچوں پٹی ہو دا ٹھیک دا نبار مام انشاءاللہ پہ ہر میدان کے بدا علماء ملگرتیا کو انشاءاللہ محبت پکو دا خود کے انشاءاللہ سوک سوک محبت ساتھی انشاءاللہ اللہ تعالیٰ دے رمو گستاس و حشرم دا علماء نیکان سر نصیب کی نما سر بوائے خاص پتندیرات عمل کرو محبت سر جی زد زد اخلاص ہوئے خاص پتندیرات عمل کرو ایدہ وسیعت زمان پتا سلازمی اولی کے خاص پتندیرات عمل کرو دیوبندی اولی کے خاص پتندیرات عمل کرو کم حفاظ دی دا پٹکی پسر دی دوی اور جرچا پٹکی نہیں دی پسر دا دی خبر میں اس کے مقابلہ دا تو سو پتیز ہوئی خان اے خاص پتندی رات عمل کرو دیو بندی بولی کے خاص پتندی رات عمل کرو دیو بندی بولی کے دا وسیعت زمان پتا سلازمی بولی کے خاص پتندی رات عمل کرو دیو بندی بولی کے او چمی دتن روح پرواز اکڑی ملگرو زمان چمی دتن روح پرواز اکڑی ملگرو زمان بیا پاک فن رتا سبا محمدی بولی کے خاص پتندی رات عمل کرو دیو بندی بولی کے خاص پتندی رات عمل کرو چما پقبر کے دفن کڑی بیا بدا سے ہو گئی چما پقبر کے دفن کڑی بیا بدا سے ہو گئی بیا میں دقبر پخازو مسلک حنفی اولی کے خاص پتندی رات عمل کرو دیو بندی اولی کے خاص پتندی رات عمل کرو برگ جھنڈا بمے پقبر خام خالگوئے زار برگ جھنڈا بمے پقبر خام خالگوئے ورسر خوا کے خواز جمیتی ان کے خاص پتندی آتا ملگو مشکل کشا حاجت نواز یو اللہ منما مشکل کشا حاجت روا سوک دے محبت سردا اللہ نو آخرے ثواب ہم بھی کی مشکل کشا حاجت روا سوک مشکل کشا حاجت نواز یو اللہ منما ہم مخالف مد بی دنا قادیانی اول کے خاص پتندی رات عمل کرو دیو بندی بول او مد قائد فضل رحمان پلاس پیات کر دے زار مد قائد فضل رحمان پلاس پیات کر دے ماد یہود اجڑتا نباغی اول کے خاص پتندی رب میں اللہ دل دن زد اسلام درما رب میں اللہ دل دن زد اسلام درما اے فرشتوں
آدم الگرو دیو بندی ملکے زمادہ قبط بخازو مسل مخلص عثمان وعیدہ اے زمادہ قبط بخازو مخلص عثمان وعیدہ دیو بندی مسلک حنفی نقش بندی ملکے خاصتن دیر آدم الگرو وسیعت زمان پتا سلازمی اولی کے خاص وطن دیرات ملگرو دیو بندی اولی خاص وطن دیرات ملگرو دیو بندی اولی کے درود پاک شوق محبت سرور